نی، ز محروماں چرا فارغ نشینی۔ شب اندوہ مارا روز گرداں، ز رؤیت صبح ماہ فیروز گرداں۔ اے کملی والے محبوب، میری غم دی رات دی صبح اپݨے چہرۂ انور نال بݨا۔ میرا ماہیا، میری مونجھ مونجھاری دی رات دی صبح اپݨے رخ انور دے نال بݨا۔ میرا ماہیا، تساں کرم ضرور فرماوݨے، تساں رل ڳئے دے گھر ضرور قدم پاوݨے، پر ایہا منت لاویں، اوہو لباس پا تے آویں جیڑھا جانی دا دل آہدے۔ او کیجھا لباس آہدے جانی؟ فرمیندن، ادیم طائفی نعلین پا کن۔ میرا مٹھا عربی، اوہا طائف والی جتی مبارک پیریں وچ پائی آؤ تے ہوں کوں تڑیاں ساݙی جند جا لئی آؤ۔ ادیم طائفی نعلین پا کن، شراک از رشتۂ جانہائے ما کن۔ عربی، اوہا طائف والی جتی مبارک پیریں وچ پائی آؤ، پر ہوں کوں تڑیاں ساݙی جند جا لئی آؤ۔ فرمیندن، ایہا میری آواز دی رینج جو پہاڑ اچ ڳئی ہے، چوٹی کنوں دھاڑ تھئی ہے۔ نوجوان آجڑی تڑپدا پھڑکدا میݙے قدمیں وچ ڈھٹھے۔ آہدے، وے جوانا، ایہا منت لئی ڄل، ایہو مٹھا قصیدہ ماہی دا کجھ اچا تاں سݨوائی۔ فرمیندن، میں سوچیم جے ہولی آواز وچ دھاڑ کڈھی ہے، میݙا اچا سݨاوݨ ہوسی، ایندا جھمر لاوݨ ہوسی۔ نہ ایندے رووݨ مکݨے تے نہ میں ول مدینے پڄ سڳݨے۔ ہووے تاں کوئی عذر پھیلاواں تے ہیں دیوانے کنوں جان چھڑواں۔ آکھیس، کاکا ڳالھ سݨ، جے توں کھڑ تے سݨنا چاہندیں تاں میں سݨوا نی سڳدا، مدینے ونڄݨے میں دیر لا نی سڳدا۔ توں میݙے نال مدینے پیا ڄل، نہ میں سݨیندے تھکاں تے نہ توں سݨدے تھک۔ فرمیندن، جݙݨ ایہا ڳالھ کیتی ہم، رو ݙتس۔ آہدے، ادا، نہ میں کنے درہم ہے نہ دینار ہے، پر میݙے سینے وچ حب سرکار ہے۔ ایہا منت لئی ڄل، ہک قصیدہ ماہی دا اچا سݨوائی ڄل، میݙیاں ݙو ٻکریاں ویل اچ رلائی ڄل۔ فرمیندن، میں سوچیم، ایں دیوانے کوں جو ہݨ میں ایویں مفت سݨواواں، اے تاں رڄسی کائنی۔ آ بھرا، گھن آ ٻکریاں، اجھو مکسن تے ول آپے رکسی۔ فرمیندن، میں جو حضور دے حسن دی رباعی سݨوائی ہے، چیخاں مار جوان پھڑکاری لائی ہے۔ ول جو میں روانگی فرمائی ہے، ول پچھوں آواز آئی ہے، آہدے، ادا ڳالھ سݨ، اے قیمت تاں میں خود لئی ہے۔ ایہا منت لئی ڄل، ہک ٻیا قصیدہ وی ماہی دا سݨوائی ڄل، میݙیاں ݙو ٻکریاں ٻیاں ای رلائی ڄل۔ فرمیندن، ہݨ اوں دیوانے دی دیوانگی او رنگݨ لئی ہے۔ میں حضور دے قصیدے سݨویندا ریہاں، دیوانہ گھر لٹویندا ریہے۔ نوبت اتھ میݙے رب آن پچائی ہے جو سارا اجڑ حضور دے ناں دی ویل ݙے کھڑے، خالی ݙاند ہتھ اچ آئے۔ فرمیندن، ہݨ اجڑ گھن تے جو میں روانگی فرمائی ہے، ولا پچھوں آواز آئی۔ ہݨ میں دل اچ کھڑا سوچینداں، کئی ہوسن ہجا اپݨیاں ٻکریاں، کئی ہوسن چراوی دیاں، اے عشق دی سٹ اچ ساریاں ݙے کھڑے۔